دوستا، السلام علیکم. امروز الیکشن استه د تمام پاکستان، جنرل الیکشن. د امو سلسله د کویټه ام ای ټایم ووټنگ جاری استه. شمو ره ام موبری امی تر نشان میدی مختلف جاگا. ای استه کیمپ خوشحال خان کاکړ صاحب، پښتونخوا عوامی پارٹی. السلام علیکم. حاجی صاحب، کیا حال ہے؟ خیریت سے؟ ٹھیک ٹھاک۔ کیمپ کس پارٹی کا ہے اور امیدوار کون ہے آپ لوگوں کا؟ ہمارا امیدوار تو بھائی صاحب خوشحال خان ہے، قومی ووٹ پہ، اور قومی ووٹ پہ خوشحال خان ہے اور صوبائی پہ اکبر کلیوال ہے۔ زبردست۔ یہاں کوئی مسئلہ تو نہیں ہے؟ کیمپ لگا ہے، ٹھیک ٹھاک چل رہے سب کچھ؟ ہمارا انشاءاللہ خیر خیریت، الحمدللہ۔ تو دوستو، یہ سیاست کا حسن ہے کہ ہر قوم، ہر فرقے، ہر قبیلے کے لوگ مشترکہ ہے ادھر بھی۔ کوئی انشاءاللہ کوئی ہزارہ بھی برادر ہے، کوئی پنجابی یا کوئی مطلب پشتون یا کوئی بلوچ، انشاءاللہ اس میں کوئی انشاءاللہ اعتراض کسی کے اوپر نہیں انشاءاللہ۔ مہربانی حاجی صاحب۔ یہ آپ دیکھ رہے ہو، کیمپ است از پښتونخوا ملی عوامی پارٹی، خوشحال خان کاکړ. بزینجی بال ما اینا است از PTI. اینا است دوستای PTI. السلام علیکم بھائیو، کیا حال ہے؟ خیریت سے ہو؟ ٹھیک ٹھاک۔ آپ بتائیں گے یہ کس پارٹی کا کیمپ ہے اور آپ لوگوں کا امیدوار کون ہے؟ جی، یہ PTI کا کیمپ ہے اور یہاں پر ہمارے امیدوار صوبائی اسمبلی کا داؤد شاہ کاکڑ ہے، جس کا انتخابی نشان کرکٹ وکٹ ہے، اور NA قومی اسمبلی پر ہمارے پاس ملک عادل بازئی ہے، جس کا انتخابی نشان گھڑیال ہے۔ ماشاءاللہ۔ تو کیسے آپ کے PTI کے جی، الحمدللہ، امیدیں اچھی ہے، کیونکہ حکومت کی جانب سے آپ لوگوں پہ سختی بھی بہت ہے۔ ہاں نا، بس کرتے ہیں، کوشش کرتے ہیں، ہم الحمدللہ اپنا 100% دیں گے۔ اچھا۔ تو کوشش یہ ہے کہ اللہ انشاءاللہ نیک وہ دے۔ ابھی یہاں پہ کیمپ لگائے، کوئی مسئلہ وغیرہ تو نہیں ہے کوئی؟ الحمدللہ، زبردست فٹ فاٹ چل رہا ہے۔ صحیح چل رہے ہیں نا؟ جی۔ بس اللہ آپ سب کو حفظ و امان میں رکھے۔ جی۔ کل دھماکے ہوئے بلوچستان کے مختلف جگہوں پہ۔ یہ تھے ہمارے PTI کے کارکنان۔ دوستا، اینمی حسن سیاست استه. شمو توخ می‌تنین مختلف سیاسی پارٹیا پالو د پالو مثل همسایه وری کیمپای خو زده اینجی، نه کدام مسئله، نه کدام شرشور، نه کدام جنجال استه. ای کیمپ علامه محمد آصف حسینی استه، آزاد امیدوار، اینا از PB 40. اینجی شمو توخ می‌تنین کارکنا تمام مصروف استه، ووٹر مایه درو فهرست خو ره از اینجی پیدا مونه اینا. اول چار دنیش نزن، اول اینی چار دنیش نزن. اینی اندغول اینی نی، اینی خالی اینی ده، اینی. بس، بس. اینا تمام مصروف استه، گپ زده نموشه اینجی. پیش بس پالوی ازینا دفتر وحدت مسلمین استه. صوبایی امیدوار ازینا سید عباس آغا یه اور د قومی اسمبلی جعفر هزاره امیدوار MWM استه. امروز کارکنا شمو ره تمام مصروف معلوم موشه. ای استه دفتر HDP، هزاره ډیموکراټک پارٹی. سلام علیکم. و علیکم سلام. برادرا خوب استین؟ بخیرین، جان شمو جوره؟ شکر، جور باشین. چای بخور. جور باشین، خانه آباد. ای کیمپ از کی استه اور امیدوارای شمو کی استه؟ امی ره کد مردم. امیدوار از مو بلده صوبایی اسمبلی که استه قادر نایل صاحب، بلده قومی اسمبلی عزیز الله صاحب. ماشاءالله. چطور، ووټر درو آمده رایی استه، رش کش استه؟ فرست کلاس درو، رایی درو. و چی امیدا درین بخیره؟ انشاءالله دیگه امید خو مو کونه امید دره دیگه، بینگنی که چی شنه. صحیح. د شام بخیر ټیمای 7 بجه معلوم موشه. انشاءالله. اینا بود دوستا، HDP، کمپ HDP، کارکنای HDP، اینا ماشاءالله از دیشاو اینمی تر تمام کارکنای مختلف پارٹیا لگیا استن، محنت کده رهین. ای کمپ استه از پاکستان پیپلز پارٹی که تعلق شی د خودم استه، خودم کارکن ازی پارٹی استم، امیدوار از مو استه سردار زاده صمد خان گورگیج برای صوبایی اسمبلی، حاجی محمد رمضان اچکزی برای قومی اسمبلی. ای کارکنای پارٹی مو ای ټیم درو ووټ توخ کده رهین. صحیح ہے؟ محمد ابراہیم، علی محمد۔ کتنے زیادہ محمد ہیں، محمد جعفر کی۔ اینا بچه حاجی ناصر استه، لگیاین درو برای ووټرا محنت کده رهین. یار نه، ماسٹر امی بخار سے یہ چیز نہ کده۔ دوستا، ای بودک کمپ پاکستان پیپلز پارٹی. یخ استه، جوانای از مو اینجی آتش داخده برای خو تاکه کم گرم بومنن. آلی موری امیتو پیش پیش دیگه جاگا توخ مونی که چی حال احوال استه. ای بودک نزدیک گورنمنٹ گرلز های سکول. ای استه محله فاطمه زهرا، امام بارگاه فاطمه زهرا سلام الله علیها. آلی موری طرف تاینه پولنگ اسٹیشن، سکول ماسٹر خادم، گورنمنٹ بوائز های سکول هزاره ٹاون. اونجی صورت حال سیل مونی. ای محله والای مو آقای تقی، سلام علیکم. ای کمپ آقای آصف حسینی صاحب، جوانا تمام لگیا استن. ووټرا را د لیست توخ کده رهین. هر کس مایه د کمپا اینمیته ووټ خو ره، پرچی خو ره جور کده، بز مورن د مینکل پولنگ اسٹیشن. اینا آقای از مو استه. سلام علیکم آقا جان. شمو د زی کمپ استین، تعریف کنین، مطلب نام خود خو ره، دیگه ای کمپ از کی استه، امیدوار شمو؟ کمپ است از آصف حسینی صاحب. دیگه مو دعا مونی که هر کدام شی کامیاب شونه، د مو ازو تشکری مونی، خدا کنه کامیاب کنه، ما از ریز مبارک. بسیار تشکر آقا جان. آلی موری پیش دیگه اینجی پیپلز پارٹی کمپ شی استه. ای بود دفتر پاکستان پیپلز پارٹی، نمیته پیش موری. بینرای از علامه آصف حسین الحسینی اینجی لگیده. ای هم کمپ پاکستان پیپلز پارٹی نزدیک گورنمنٹ بوائز های سکول. سلام علیکم برادر گل، خوب بخیرین؟ تعارف خودون خو هم کنین، کمپ از کیه، امیدوارای شمو کی استه؟ آقا، از آقا پرسان مونی. سلام آقا جان. سلام علیکم چنگزی بھائی. تعارف خو ره هم کنین، کمپ از کی استه، امیدوارای شمو کی استه، کم دم کد مردم شیر کنین. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. ما خودم یک کارکن پیپلز پارٹی یم، سید مجتبی از حلقه PB 40 اور ای کمپ هم از طرف پیپلز پارٹی لگیده. دیگه نامزد امیدوار از مو که استه سردار زاده صمد خان گورگیجه دیگه که استه آزاد امیدوار مو حاجی رمضان اچکزئی استه. بخشش باشه برادرا، برای قومی اسمبلی که استه حاجی رمضان اچکزئی استه. دیگه کوشش کن زیادتر که امو نفر که زیاد حق داره برای ووٹ دادن، امو آدم ووٹ بدین، ووٹ خو ره ضایع نکن. دیگه انشاءالله اگر پیپلز پارٹی کامیاب شد، انشاءالله باز مزید کامیابی روش مونین و ترقیات را بسیار زیاد روش مونین انشاءالله. جور باشین. اینا بودک سید مجتبی، کارکنای پاکستان پیپلز پارٹی، کمپ شی استه، جوانا شیشته. پالوی ازنا کمپ هزاره دیموکراتیک پارٹی استن. شمو مینگرنین درو ای ټایم ووٹرا د اینجی موجود استه، رش و کش استه. سلام علیکم. سلام عباس بھائی، خوب بخیر هستین؟ جان شمو جوره؟ من جورم، دیگه خوبی؟ عباس بھائی، شمو امروز چی پروگرام دارین؟ امروز آمادین اینجی برای ووٹ دادو یا امو چکر آمدین؟ نه نه، برای ووٹ دادو، برای چکر زدو، روزی چکر نیه. باید تمام از خانه خو بشونه، ووٹ خو کاست کنه، در هر صورت، در هر قیمت. باید سستی نکنه. زبردست پیغام دوستا، بسیار زبردست پیغام داد شمو را عباس صاحب. دیگه یگو گپ دارین بگین د عوام دیر. خالی امویه که تمام باید متحد بشیم، تمام باید از خانه خو بر شونی. هر یک که مد نظر استه، ووٹ امانته، ووٹ خو لازمی کاست کنی. برای هر کس که میدین، بیدین، ولا هر کس که دادی، مطلب باید بر شونی، ووٹ خو باید کاست کنی. ماشاءالله. حالی شمو پرسان نمونم که ووٹ خو تو کیر میدی، ای بیل د صیغه راز باشه. دوستای HDP هستن، تمام اینجی کارکنا تمام مصروفن. اینا کمپ مجلس وحدت مسلمین، صوبایی امیدوار ازنا دوست ازما سید عباس آغا استه. خب، برای قومی اسمبلی جعفر علی جعفری. سلام علیکم دوستا، خوب هستین؟ بخیرین؟ جان شمو جوره؟ اینمی حسن سیاست استه. مختلف سیاسی پارٹیا که منکل خو بدترین اختلافات داره، همسایه وری پالو د پالو کمپا زدن. دیگه گاهی هم اختلافات سیاسی را ذاتی جور نکنین. سیل میتنین چقدر خوبصورت ماحول استه. پاکستان پیپلز پارٹی، هزاره دیموکراتیک پارٹی اور مجلس وحدت مسلمین کمپای شی بالکل نزدیک نزدیک یک جای. همیته موری پیش د دیگه پولنگ استیشن شمور صورت حال شی نشان میدم. یک پولنگ استیشن اینجی هم استه د گلی امام بارگاه پنجتن. اینجی زنانه پولنگ استیشن استه. ای بود دفتر پاکستان پیپلز پارٹی. اینجی یک کمپ زدن برای ووٹرای خو. ای استه امام بارگاه پنجتن. د اینجی زنانه پولنگ استیشن پیش یک اسکول، یعنی کمپای سیاسی پارٹیا. اینجی از لیڈیز بود، امزو خاطر کد کس گپ زده نشد دیگه دخترویا. ای روڈ علی آباد استه. امروز بالکل خاموشیه، مردم برای مصروف الیکشن استه. ای استه کرانی روڈ، هزاره ټاون. مردما تمام د الیکشن مصروفه، دکانا بند استه، ووٹ دادو رفتن. اینجی هم پولنگ استیشن استه، بال موری توغ منی. ناشته هم نکدم تا بالی، آلی مورم گیر سید طالب آغا هوټل شی یک ناشته کنم، باز د بالنه پولنگ استیشن موری. او عجب الیکشن والا شمو که 10 بجه روز از خاو بال میشین. آغا، 10 بجه از خاو بال نشده، ما گاه بر شدم اینتر درو گشته رایی. ای هوټل آغا استه، بسیار خوب پراټه و آملیټ جور مونه. سید طالب آقا اینا. نام تو صحیح گرفتم؟ برار ایڈوکیٹ سید محمود کاظمی. دوستا، منکل هزاره مردم واقعا که سیاسی شعور استه، یعنی توخ می‌تنین. حاجی نعیم، اینا استه حاجی نعیم که طبیعت شی هم صحیح نیسته، برای ووٹ بر شده. ماشاءالله، ماشاءالله. حاجی صاحب، سلام علیکم. زبان نداره ای. کاش که زبان داشتی، فقط تنها رئیس د شوق مفتی. خو. مورا ووٹ بخش مفتی میدیه. خو، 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 ماشاءالله، ماشاءالله. برین بخیر. اینر توخ می‌تنین شمو که حاجی صاحب برای ووٹ رهیه. خدا اینار د حفظ و امان خو بیله. دوستا، ای بود صورتحال الیکشن د هزاره ټاون. شمو را کوشش کدم که زیاد سے زیاد نشان بدم، هرچند تنیستم برای شمو شیر کدم. دیگه خدا نیکی بده، خدا بخیر تیر کنه الیکشن را. کارکنای مختلف پارٹیا بسیار د جوش و جذبه کار کده رهی استن. خدا تمام ازنا را، از هر پارٹی که استن، از هر قوم قبیله استه، د حفظ و امان خو بیله تمام انسانا را. ویڈیو را توخ کدین، بسیار شکرگزار از شمو استم. ویڈیو را لایک هم کنین، شیر هم کنین، چینل مرا لایک کنین، سبسکرایب کنین، دوستای خو، فیملی ممبرای خو هم بگین. بسیار زیاد تشکر. خدا حافظ.